أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين. والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، کنا ایلمک اور دوست احباب آک، کنا ایلم آک، اللہ سائیں نا پاک انگا کلام آن ارا مسہ آیت تلاوت کرینٹ۔ او آیت آتا مقصد ہی ہندادے کہ اللہ تون محبت کننگ، اللہ اور اللہ نبی تون دوستی۔ اللہ نا جند پاننگ ٹی، اے پیغمبر، نی تینا امت ءِ پا کہ اگر کنے دوست تخرہ، دا ہیت ٹی تو شک اس اف کہ خدا ءِ دوست تخپک۔ خدا نا محبت کن دنیا پریشان ءِ، خدا نا دوستی کن دنیا پریشان ءِ۔ یقیناً ہرا بندغ نا تعلق خدا تون مس، ہمو بندغ خدا غا دوست مریک۔ گڑا او بندغ تسلی کے، نہ دنیا، نہ قبر، نہ آخرت ءِ پریشان مف کہ او بندغ اللہ غا دوست ءِ۔ او بندغ نا است نا تہٹی اللہ نا تعلق ارے، محبت ارے، دوستی ارے۔ لیکن دن ہم اللہ قرآن ٹی پارے، اے کنا محبوب، گڑا ہمو بندغ آتے پا کہ کنا دوستی ءِ دن دو کننگ کپیرے، اسہ شرط سے اٹ کہ نا پاننگ ارے، نا اطاعت کیر، نا غلامی قبول کیر، نا کسر اٹ بریر، نا گپ آتے بنر، نا ہیت آتے بنر، نا ہیت آتا زی عمل کیر، داسہ کنا دوستی اور کنا محبت پکا ءِ۔ یعنی براہ راست کنتون تعلق تخنگ کپسہ، نا واسطہ اٹ۔ نماز نی ایتسس، روچہ نی ایتسس، شریعت نا احکامات نی ایتسس، تہ کنے تو ہیل کننگ کپسہ۔ اللہ نا قرآن ٹی شریعت نا حکم آک بریرہ، لیکن اوفتے وضاحت کروکا، آسانی اٹ بندغ آتا دماغ ٹی اتوکا گڑا او نبی نا گپ آک۔ اسہ گڑاس مچ ءِ اونا تالان کروکا محمد کریم صلی اللہ علیہ وسلم۔ دا گڑا حلال ءِ، دا گڑا حرام ءِ، قرآن ٹی کل تو ذکر اف۔ او تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وضاحت کرے، حدیث آتے ٹی بریک کہ تو مخلوق دا حلال ءِ، دا حرام۔ دا گڑا جائز یا ناجائز ءِ، قرآن دا کل ءِ اتپک۔ لیکن او پیغمبر دا گڑا ءِ واضح کیک۔ اونا حدیث آتے ہروئی مریک، فقہ نا کتاب آتے ہروئی مریک۔ فقہ نا کتاب آک بھی حدیث آن ہلکنو۔ تو اللہ پائے گڑا کنا محبت پکا ءِ۔ گڑا نم گنتی کپبو تینے کہنگ کن، تینے قبر آخرت کن۔ لیکن نمے دا ہم یقین مرے کہ دا قرآن نمے راہی کرینٹ، دا کنا ءِ، دادے ای راہی کرینٹ۔ انت گپ اس ارے، ای راہی کرینٹ۔ دادے زیبا زیبا خوانبو، دادے بنبو جوان جوان، دانا زی عمل کبو۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ قرآن اللہ پائے دا کتاب کنا ءِ، ای راہی کرینٹ تا۔ دا نمے کسر رمارک۔ دا اسہ روشنی سے کہ تارمئی ختم مریک، گمراہی ختم مریک، ہدایت بریک۔ شرک آن بندغ آک بچرہ، توحید پرست مریرہ۔ دوزخ نا کنارہ غا ہرا بندغ سر مسنے، ہراتم قرآن تون دوستی تخا تو مون تہ جنت ءِ کائک۔ قرآن جنت نا رماغوک آ کتاب ءِ، ہدایت کروک آ کتاب ءِ۔ دنکہ دعا خواننہ اللہ نا دربار ءِ، اللہ ننے ہدایت کر۔ اللہ پانٹی دا کنا قرآن کرے، اول اخیر اسکان نم کنے ہدایت، دادے خوانبو، دادے بنبو، خدا نمے ہدایت کیک۔ قرآن ہدایت نا کتاب۔ تو ای نمے نرفوا کہ نمے ننے ہدایت نا ضرورت ارے یا اف؟ گڑا قرآن نا ضرورت۔ هدى للمتقين۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ داٹی شک شبہ اف، کچا و گپ اف، عام ہیت اف، داٹی پکا ہیت و کل، دا کنا کلام ءِ، دا نمے کسر رماغک، لیکن ہر بندغ ءِ آہاں ہراٹی تقوی مرے، ہرا خدا نا کلی، ہرادے اللہ نا نبی نا گپ آک پسند مریر، شریعت پسند مرے تا، ہمو بندغ ءِ قرآن جنت نا کسر رماغک۔ ہر بندغ ءِ آ بندغ آک انت انت کننگ ٹی ءُ، نہ نماز خوانرہ، نہ روچہ تخرہ، نہ مسیت ءِ بریرہ، ہر برائی بے حیا اوفتا تہٹی ءِ، گڑا قرآن تے ہدایت کپک۔ مقصد دا کہ قرآن آن خڑک اف، قرآن نا بننگ کہ تیار اف، قرآن نا خواننگ کہ تیار اف۔ قرآن خوان، ولدا سوچ کر کہ انت پائک۔ اگہ نے بفک عالم سے نا، استاد سے در مون گوڑا تر خرسٹ کہ قرآن انت پائک۔ اللہ پاک هدى للمتقين۔ کنا قرآن ہدایت لیکن متقی تے کن۔ متقین اللہ سے مسہ نشانی قرآن ٹی بیان کرینے، دعا ءِ اللہ سے نمے ننے عمل نا توفیق عطا فرمائف۔ متقی مرون جنت ملون، متقی متون جنت ملون۔ تقوی بھلو اسہ نعمت۔ متقی نا تہٹی خدا نا خلیس ہم ارے۔ اللہ پائے ہمو بندغ آتے کاریم ایتک۔ ہراٹی تقوی ارے، اونا است صاف ءِ، است ءِ قرآن اثر کیک، اونا است بیم مریک، گناہ غاتان پاک مریک، اودے دین نا خدمت ءِ مزہ بریک۔ بس نم اللہ نا اراغا شوق اٹ بسنورے یا پولیس نا دنو بسنورے؟ دادے محبت پارہ، دادے شوق پارہ، دادے پارہ تقوی، دادے پارہ پرہیزگاری، دادے پارہ خدا نا خلیس۔ بھائی خدا نا خلیس۔ خدا نا دیکھ ننا حیاتی موت اونا دوٹی۔ اگہ کاوڑے میں موت ننا مشکل کے گڑا انت اس کے۔ اسہ مصیبت سے ٹی گرفتار کے، نن انت اس کین؟ پریشانی تا، مصیبت آتا اتوکا خدا ءِ، پا دروکا ہم خدا ءِ۔ اللہ نا قرآن پائک، اولیکو نشانی، اللہ پائک، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ اولیکو نشانی، اخہ تولوک ارے ایلم آتے ہم پاوہ، قرآن نمے آن توار کننگ ٹی، قرآن نم تون ہم گپ کننگ ٹی۔ صرف نرینہ غاتے کن قرآن بتنے، پا زالبول آتے کن بسنے۔ زالبول آتے بھی ہندا تقوی نا ضرورت ارے، ہندن نرینہ غاتے ضرورت ارے، ہندن زالبول آتے ہم ضرورت ارے، ہندن نرینہ غاک خدا غان خلیرہ، ہندن زالبول آک ہم خدا غان خلیرہ، ہندن نرینہ غاک نبی کریم صلی اللہ علیہ وسلم ایمان ایسنو، ہندن زالبول آتے بھی ایمان اتوئی، گڑا کل انشاءاللہ جنت ملوئے۔ الذين يؤمنون بالغيب۔ تا اولیکو نشانی متقین۔ ہرافتے خدا نا قرآن ہدایت کیک، نصیحت کیک، جوانو کسر سے ایتک، اونا نشانی ہندا۔ ہرا گڑا ءِ خنتنے، اونا زی یقین کننگ، ایمان اتنگ، بھروسہ کننگ، دا ایماندار نا نشانی۔ ہرا گڑا ءِ خن اٹ خنتنے، نن قیامت ءِ خنتنن، لیکن اگر قسم ایتن، نن قسم بڑ کینہ کہ قیامت نا دے ارے، انتئے اللہ نا قرآن پاننگ ٹی، إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون۔ قسم ایتن ننے قیامت مننہ۔ نما سرک اس قرآن تخک کہ قیامت ارے یا اف، انت پارے؟ گڑا ای نمے پائے نم خنتنورے تہ، نم ہی مالو ہو کیرے قرآن افرے، ہندا قرآن جند پاننگ ٹی کہ قیامت ارے۔ دادے پارہ ایمان نا نشانی۔ دادے ایمان ارے تا مسلمان سے، دا خدا نا خلوکو بندغ سے اور خدا غا یقین کروکو بندغ سے۔ نن قبر نا گپ آتے خنتن، قبر ٹی منکر نکیر آک بریرہ، نن خنتنن، قبر پٹک نن خنتنن، قبر تارمو گڑاس نن خنتنن۔ ایلو حدیث ٹی بریک، قبر روشن مریک نن خنتنن، داسکان کہتنن زندہ ان۔ قبر پتن مریک، قبر مرغن مریک، قبر روشن ہم مریک، قبر ٹی ریشمی بستر ہم ملیک، قبر ٹی جنت نا دری مریک۔ نن خنتنن داسکان قبر ٹی پترینگتنن، لیکن ننا ایمان ءِ کہ بالکل گپ آک راست ءُ کہ کنا محمد کریم صحیح پارینے۔ حضور زی نا یقین ءِ، اللہ نا قرآن زی یقین ءِ۔ موت تو خن اٹ خننہ کل کہنگ۔ کافر کن پارہ موت ارے، مسلمان کن پارہ موت ارے، لیکن قبر نا تہہ کافرک منپسہ، نن مننہ کہ ننا نبی مچ گڑا ننے روان۔ دادے پارہ تقوی پرہیزگاری نشان۔ اللہ پاک، الذين يقيمون الصلاة، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة۔ ارٹمیکو نشانی، دانا ایمان ءِ اولیکو نشانی کہ جنت ارے، جہنم ہم ارے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پائے ہراتم معراج نا جنت ءِ چرینگاٹ پا جہنم ہم خناٹ۔ حضور صلی اللہ علیہ وسلم جنت ٹی رند آتا توار ءِ بنکا، مون آ تا بندغ اس گام کننگ ٹی، چوٹ آتا توار ءِ بننگ ٹی۔ جبریل، من ھذا؟ جبریل، دا دیر ءِ؟ پائے دا نما خادم، نما غلام بلال۔ اللہ غے ہنداخہ دوست ءِ، اللہ غے ہنداخہ دوست ءِ کہ ڈغار ءِ چرینگ ٹی، اللہ سے جنت ٹی نے محمد ءِ چوٹ آ توار ءِ بنفک۔ ننا ایمان ءِ کہ پیغمبر پارے۔ حضور پارے، بلال ہراتم رسینگا؟ او بلال، پائے جی۔ یا رسول اللہ، بلال نے مبارک مرے، ای جنتی نے خنانٹ۔ ابا، نت توار کہ بنگ تو جن تا بھی ہمو دا۔ بلال نے جنتی خنانٹ۔ بلال نا چوٹ آتا توار جنتی محمد بنگن۔ بلال نا خن تن خڑینک وہا۔ یا رسول اللہ، ای دن است افوٹ، پین اس مروئے، کنا است ٹی دنو عمل اف کہ جنت ٹی نم کنے خنر۔ حضور پائے، آ بلال نی، نا چوٹ آتا توار ای محمد تینٹ بنگنٹ۔ او بلال، جی یا رسول اللہ، تینا عمل ءِ بنف کنے، ہرا عمل ءِ کیسہ کہ اللہ غان اخہ دوست کہ جنت ٹی نا چوٹ آتا توار ءِ بنگنٹ۔ بلال پائے، یا رسول اللہ، پین عمل اف کنے، اسہ عمل ضرور ارے کنے یا رسول اللہ، ای بنا وضو آن چرینگپرہ۔ وضو کر، بنا وضو کیوہ، ارا رکعت نفل خوانوہ۔ اے اللہ نبی، بنا وضو آن چرینگپرہ۔ دے مرے، نن خاچنگ ٹائم مرے، وضو تون مریوہ۔ حضور پائے، بلال، خدا نا قسم ءِ، انا عمل نا خدا غے اناخہ بھاز دوست ءِ، اناخہ بھاز دوست ءِ کہ نا چوٹ آتا توار ای محمد جنت ٹی بنگنٹ۔ او کنا ایلم آک، وضو کننگ بھلو نعمت سے۔ وضو کر ولدا نماز ہم خوان۔ وضو کر تو قرآن نا تلاوت ءِ کر، اللہ نا ذکر ءِ کر، نبی ءِ درود خوان۔ کسر اٹ تر ہم وضو تو مر، اراغ ءِ بر ہم وضو تو مر، مسیت ءِ بر ہم نے تو وضو مرے۔ انشاءاللہ بلال والا درجہ اللہ نے ایتک، اللہ نے پا جنت ءِ سر کیک۔ وضو تو بندغ مر۔ دیخہ وضو ٹی شک مس نے، وضو کر، دیر بھاز ءِ دنیا نا تہٹی دیر اف۔ بنا وضو نماز خوانپا، بنا وضو قرآن تلاوت کپا، تو نن پک قرآن دو خلپا، ہندن یاد خواننگ کیسہ بنا وضو من، لیکن وضو نا ثواب بھاز بڑزا۔ الذين يقيمون الصلاة، اللہ پاک ارٹمیکو نشانی دادے، مومن نا، مسلمان نا، متقی پرہیزگار نا، ہرادے قرآن کسر رماغے۔ ابا، اسہ بندغ اس جڈا ءِ، کمزور ءِ، کسر اٹ ہننگ کپک، پین اس دوٹی ترے تو ہم اسہ تا روڈ آن جٹفسہ تا، کسر آن جٹفسہ تا، واس آن جٹفسہ تا۔ تو دا ہمودے کہ دوٹی نہ لیک نے، قرآن ہم نا دوٹی ءِ لیک نے جنت ٹی۔ اللہ نمرے سفارش کے، اے اللہ، ای نا قرآن اریٹ، اے بالکل کنا کلام، ای نا کلام اٹ، کنا کلام اٹ۔ دا پیرنگا، دا ورنا، دا نرینہ، دا زالبول، دا کنتو محبت کریکہ، کنا تلاوت کریکہ، کنے بنکہ، کنتو دوستی دا پکا اسکا۔ اینو دا محشر نا میدان ڈکھیا ءُ جاگہ سے، کس خڑک آ تہ بفک، ای دادے تنیا ہلنگ کپرہ، کنے اجازت ایت، ای دانا دوٹی ہلیو، دادے جنت سر۔ اخرو فائدہ سے قرآن۔ نہ تو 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 دد دے قرآن خبر۔ دور کپنہ، تلاوت کپنہ۔ ورنہ ہر نماز، نمازی بندغ انشاءاللہ قرآن نا خواننگ نا موقع ملے۔ نمازی بندغ ءِ قرآن نا تلاوت نا موقع ملے۔ بے نمازی ملپک۔ بھاز مشکل ءُ گڑاس۔ اور قرآن مریک کہ نا قبر ہم زیبا مریک، نا آخرت ہم زیبا مریک، قرآن نا وجہ۔ اسہ بندغ اس بھلو گناہگار اس، بھاز گناہگار اس۔ کسر تینا شام تما تا خاچنگ کہ کوٹی تسر تا۔ نت ءِ مریفے دن ہرا قرآن ءُ نن۔ پارے، یرہ بھلو گناہگار سے اٹ۔ مالو گناہ تیٹی تباہ اٹ، ولدا قرآن ءِ نت ءِ کیو دنکن کہ مناسب اف۔ سرے اوم کرے نت دانگ کرے، ولدا پہ قرآن زی اٹ۔ چار مکن پیری کن لیکن مزہ بتو تہ توک کتو پہ قرآن زی اٹ۔ مچو نن زنا خن تہ خیسن خیسن مسر بے تغی۔ اللہ نا قسم کتاب آک لکھرہ، ہندا بندغ ہراتم زوال مس، اللہ پائے نے بخشان نے جنت ایتوہ۔ صحیح امری پہ اسہ نن اس کنے قرآن نا ادب احترام کریس، ہمو نن ای خدا نے راضی مسٹ، نے معافی تسنٹ، داسہ جنت ءِ در قرآن ءِ سر کرے۔ قرآن نا ادب، قرآن نا احترام۔ اخہ ادب کروس، ہموخہ مستی اس۔ اخہ احترام کروس، ہمو عزت نا بڑزا مرو۔ اللہ نا قرآن، بزرگاک لکھنگ ٹی ءُ، چنکو چنا سے کسر زندو کے، اوہن ٹی فریاد کننگ ٹی۔ دا بزرگ زی ءِ تہ بس پارے، او چنا پہ جی، پہ دے خلکن اوغسا، پہ کس کنے خلتنے ماما، ای اوغوا خلنگ نا خاطر نوغترا، پہ خرچی ملتنے ای ایتن اوغس انتئے، دن نا بڑزا پہ ماما امرو ہیت کننگ ٹی اس۔ خرچی کن انتئے اوغوا، ارا شامات کن ای اوغپرا، ای خرچی تے کن اوغپرا، ای سہبی تا لمہ ءِ خنوا، ہراتم خاخر لگفک، اول اشکنو پاٹ اوار کیک، چنکا پاٹ اوار کیک، اوتے تیلی ایتک گڑا بھلا بنڈاک ہشنگرہ۔ ای ہمونی کہ یکا خلیوہ، لمہ نا خاخر ءِ خنوہ خلیوہ، کنا خن تان خڑینک بلنگ ٹی ءُ کہ قیامت ءِ خدا نن کروئے، اول دوزخ ٹی چنکا چنا تے بٹوئے، ولدا بھلا تے بٹوئے، ای اوغوہ خلیوہ، یا اللہ، ای خاخر ءِ دوزخ نا برداشت کننگ کپرہ، ای تو دنیا نا خاخر ءِ برداشت کننگ کپرہ، قیامت ءِ دوزخ نا خاخر نا کہ برداشت کروٹ، اللہ کنے دوزخ نا خاخر آن بچائف۔ ہمونی کہ اوغوا، ہر دے اوغوا، نی اینو خنانس کنے، ای صبح شام اوغوا، اللہ توار کیوہ تو کہ قیامت ءِ خدا کنا زی رحم۔ یاد ہی اف ننے کہ قیامت ہراتم بریک یا موت بریک۔ بے نمازی تو فخر اٹ تین چھرینگ۔ اگر مسیت مچو دے پتنے ہم پرواہ اف۔ اگر زالبول نماز خوانتنے ہم گڑتی اف۔ دنیا نا حرص بھاز ارے، دنیا نا محبت بھاز ارے، لیکن اللہ نا قرآن مسلمان تے خبتی۔ او کنا ایلم، نا ننا عزت قرآن ٹی، نا ننا اگر دنیا آخرت نا زیبائی ارے تو قرآن ٹی، اگر دنیا ٹی خدا راضی کروئی نے تو قرآن نا دامن اٹ، قرآن نا پاسو اٹ، اگر موت ءِ تینا جوان کروئی نے ہم قرآن نا پاسو اٹ، عزت تروکا خدا ءِ، ذلیل کروکا خدا ءِ۔ قرآن آن سوا عزت ملپک۔ اگر پاس کنے عزت ملے، کنا موت ایمان تو مرے، کلمہ تو کنا موت مرے، تو قرآن نا تلاوت بھاز کر اور اللہ نا نماز آتے۔ دا داداگیری چلینگپسہ، دا معتبری چلینگپسہ، دا مار کنا درہنگرہ، دا خراس کنا، دا ایٹ کنا، دا میڷ کنا، کل ہندا درہنگرہ، تنیا قبر ٹی کس۔ ایلم ءِ ہرفوہ، کفن ءِ جیب ارے، پیسہ ارے تہ خالی انگا دوتے۔ سکندر بادشاہ ہراتم کس، اے کنا دوتے کفن آن پیشن کشرے۔ ملک نا بادشاہ، سہی خیر اٹ، پہ دنیا ہُرے کنے کہ دا بھلا بادشاہ اینو قبر ہننگ ٹی ہڑتوم آ دوتے خالی۔ ای نہ دولت اس دننگ ٹی it, نہ مال اس دیوہ، نہ خیسن اس دیوہ، نہ چاندی اس دیوہ۔ نما ننا حال ہندادے کہ دے نن دنیا نا رند اٹ، لیکن دین ٹی مسلمان پدی۔ زالبول آک ہم یعنی نرینہ غاتے ٹی متو تو زالبول ٹی دین ہرا۔ نرینہ زالبول آک دیندار مسر، انشاءاللہ دنیا ہم زیبا، قبر ہم زیبا، آخرت ہم۔ قبر ٹی انت حال بندغ؟ اسہ بندغ سے در تہ دو اٹ بٹن، دو اٹ کھڈ کینہ، قیامت اسکان قبر ٹی۔ بابو اللہ نا قرآن ءِ خوانبو، اللہ نا راہ تو محبت کرو، اللہ نا راہ تو دوستی تخ۔ نا بنگلہ غان مسیت زیبا ءِ، دنیا نا خیسن چاندی نا بلڈنگ آتان مسیت زیبا ءِ۔ اللہ نبی تو محبت مسیت تو نسکا، کنا پیغمبر ہراتم پیشن ہناکا تو مسجد نبی ٹی مالو ہناکا، عبادت نفل خواناکا گڑا پیش تماکا، ہراتم پیشن ہم بسکہ مسیت ءِ بسکا، پدن اراغا ہناکا، پیغام راہی کریکہ اراغے کہ ای محمد بسنٹ، ای اللہ نا اراٹی تولوک اٹ، داسہ نمے بریوہ تاکہ نم تیار مبو کہ محمد کریم بریک۔ او بسکہ مسیت ءِ، ہناکہ مسیت آن پیش تماکہ، داکہ کنا محمد کریم مسیت تون واسطہ ئس۔ مسجد نبی ٹی دے نن ہرانگ بسرہ، صحابہ مسیت پر ئس۔ دے نن پر ئس۔ نن ایمن تہجد خوانارہ، عبادت کریرہ، اللہ نا قرآن ءِ خوانارہ، انت سے کل صحابیک حافظ ئسرہ، کل عالم ئسرہ، اوفتا دین تون محبت۔ لنگڑی نا دور ئس، بینگنی نا دور ئس، بے پیسئی نا دور ئس، بے پچی نا دور ئس، اسہ اسہ چادر ٹی صحابی تینا تینے پاس کرنا، اسہ چادر ٹی کوسہ مرو۔ لنگڑی نا حال اللہ، آذان ملاکہ مسجد نبی ٹی، ہنارہ نماز کن، کسر بے ہوش مسر۔ لنگڑی ئس۔ سیری ئنا حال لنگڑی ئس۔ کہ ہننگ کتورہ تمار۔ ہندا حال ٹی ہم دے نماز خوانہ۔ تمار ہم بش مسر۔ جھور کنسا، جھور کنسا، مسیت ءِ سر کریر تینے، کنا محبوب خیر نماز ءِ خوانہ۔ ابو ہریرہ پارے، ای ہنداخہ لنگڑ مسٹ، ہنداخہ لنگڑ کہ مسجد نبی ءِ ہناٹ کسر تماٹ۔ صحابی قرآن کنے پہ مرگی ہلکنے، مرگی کنے الو، کنے لنگڑی ئس۔ خندق ہراتم ختارہ مدینہ شریف ٹی، ہراتم خندق ختارہ، ہنداخہ لنگڑی ئس کہ صحابیک خل تفیسر پڈ آتے تینا، تانکہ وزن برابر مرے، مخ ننا سدھا مرے۔ اور ہراتم حضور ارا کہ حضور سے ارا خل تفیسر۔ دا دور اس ہم کل نمازی ئسر، کل روچہ ہم تخار، قرآن حافظ اور قاری عالم ہم ئسر۔ گڑا انت سے کہ جنت مل۔ چار دے نا زندگی ٹی تکلیف کنگر، لیکن مچو زندگی جنت ٹی عائش۔ ابا دا انت زندگی اس، ارے زندگی اس۔ اللہ نا روئی نو۔ وخت سے نا جنازہ، وخت سے نا جنازہ، وخت سے نا جنازہ۔ نن نن ہم کا۔ حضرت جابر نا دعوت کن پیغمبر صلی اللہ علیہ وسلم جابر دعوت کرے۔ زئیفہ تینا پارے، اراٹی انت اس ارے؟ پہ چنکو ڈغر سے، ارا مسہ کلو نت و سا نا جمع پارہ تہ سندھی ٹی سا، براہوئی پارہ خولم آ، ہمونا نت دی ارے نن تون۔ پہ ہموتے تیار کر تخ، ڈغر ءِ تڑوا، تینا محبوب ءِ دعوت کیوہ، محمد کریم ءِ خنان کہ پھڈے تہ ارا خل تفوک ئسر۔ حضرت جابر حضور نا صحابی۔ دن انسان پیغمبر بس۔ ہنو صحابہ کہ کن ختارہ، خندق ختارہ تو حضور ہم تتی ختا کر۔ خدا نا قسم حضور بزیت، یا رسول اللہ، اینو تینا اراغا نمے دعوت کرینٹ، کنا محبوب زیبا نا نبی، تینا اراغا نمے دعوت کرینٹ۔ حضور پہ او جابر دعوت کرینٹ، پہ او یا رسول اللہ، پہ ٹھیک کنے کش پیشن۔ حضور نا دوتے ٹی ہلک، وان تٹی اس خندق نا۔ حضور پیشن کشا، حضور نا سینہ مبارک ءِ مش لگوک اسکا کہ کلنگ ءِ خلک بیلچہ غاتن مش کشاکا، سینہ مبارک ءِ مش ہم تماسس۔ اوکان ایلم آک حضور پیش تما، پین صحابی سے توار کرے دانگ نر، جابر دن کر نی اراغے در، زئیفہ تینا پا، بے دین مالو بیٹ کپابو، نتے مالو بیٹ پبی محمد کریم بریوا۔ او صحابی جی یا رسول اللہ، کل صحابی کا خندق ختنگ تیو، کھڈے ختنگ تیو، وائے ختنگ تیو، انا کل پا کل پیش تمبو نمے جابر نا دعوت۔ جابر نا نتا کل 4-5 کلو، صحابی 1400۔ اخس ءِ؟ او بھی مسہ مسہ دے نا لنگڑ۔ حال ہنار کہ خلق پڈ تفو۔ جابر سے کہ بن کہ حضور سے تو کل پارینے۔ دو دے سے نا اراغے۔ پہ خیر جابر، پہ اللہ خیر کرو، ای حضور سے ہی پارے۔ صحیح حضرت مسلم چار پنچ تے دن ہلبو، حضور سے مچو خندق والا تے اعلان کرے، کل بننگ ٹیو۔ پہ گڑا جابر، نی تو حضور پاریس نا کہ اسہ دغر سے دا خلتو، پہ ہوئی پاریٹ تا، پہ نی گنتی کپا، ہرانا نبی او تینٹ مچو انتظام کے۔ سبحان۔ نن انت سے گنوگے، نن انت پریشان مرے۔ ہندا تیٹی برکت شاغوکا خدائے، نبی بھی او نے، اعلان بھی او کرینے، بندغ آتے کل او بٹنگک تو کنفوکا خدا نا ذات ءِ۔ جابر نہ نی کنفنگ کیسہ نہ ای کنفنگ کیوہ۔ اے گڑا ارغ بس بس، حضور پہ ای بریوہ۔ بے دین مارو کپر ای بریوہ۔ دغر تڑے سوت ٹکر کر تخار، چنکو دغر سس۔ حضور سے صحابی تو اوار بس۔ 1400 صحابی۔ ننا اراغے پنچ بندغ دعوت کرے گا، ہمو بندغ آک پنجاب بریر گڑا ارے زیفہ جنگ لگرہ لگ بس۔ ہندن کرور آ یورا گڑو بچو ءِ خالص۔ ارے اٹ نے دعوت کپسہ بے مراد شومی۔ مچو مخلوق بامن تینا سیال آتے بند کریر بس۔ اخر اٹن۔ لیکن جعفر نا اراٹی رسینگ اف۔ مہمان دیر بننگ ٹی؟ پا محمد رسول اللہ۔ محمد رسول۔ امام الانبیاء بننگ ٹی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بس صحابہ تون اوار۔ سوتے بیٹ کرفے، تینا لوہا مبارک ءِ گڑو ٹی شاغا۔ نتے بیگار، تینا لوہا مبارک ءِ نت ٹی شاغا۔ اے داسہ زالبول آتے پابو بس۔ ارغ بسنگ شروع کریر۔ بے دیر تینٹ حضور جنس لوگ۔ بے دیر ہم تیار مس۔ 5 کلو سو دغن۔ حضور پارے، جابر، ضعیف ءِ تینا پا زالبول آتے، ارغ آتے اسہ جاگہ غا تخسہ کبو، پر یلہ کپبو، حساب کپبو، ہرپبو تہ نم بند کرسہ تخبو۔ اے جابر، گڑو نا تکبر بڑزا کپیس کہ بیدی کم ءُ یا بھاز ءُ، گڑو ءِ ہندن ہلے، اللہ کروئے کل سیر کرور، اللہ نمے ہم کنفوئے۔ حضرت جابر پین ننے توبہ یا رسول۔ حضور صاحب پارے، دد بندغ سنفسکا، صحابی تن تئے سنفسکا۔ دن خلکرہ تغن کشار، تارک بھلا پر مسر، سو ہم پر مسر، بے دیر ہم پر مسر۔ کنسہ ہنار، کنسہ ہنار۔ خدا نا قسم کل کنگر۔ صحابی پہ زندگی ٹی دن سیر کتنن، لیکن اینو اللہ ننے سیر تفیر۔ 5 کلو سو نا، 5 کلو نتن 1400 مسلمان صحابی کو۔ دا کنا محبوب نا معجزہ ءِ، کنا محبوب نا لوہا مبارک ءِ کہ اللہ اوٹی ہندن برکت شاغا کہ 1400 صحابی کل سیر کرے۔ حضور نا جند ہم کن پارے، او جابر جی، یا رسول اللہ۔ پارے، جابر، بے دیر ہم گچینو، ارغ آک ہم گچینو، پاڑو ٹی اوڑ غریب مسکین اوڑ اخہ کہ لنگڑو ہمو تم کنف اللہ کرو، ہم سیر کرو۔ دادے پارہ پیغمبر نا معجزہ اور دادے پارہ پیغمبر نا لوہا مبارک نا برکت۔ ہمو ای جابر حضور نا خدمت بسن، یا رسول اللہ، اللہ نبی کنا باوہ شہید مس احد نا جنگ ٹی، حضرت عبداللہ پن تس او شہید مس۔ باوہ بھلو وامس رہینگانے، یہودی کنے بھاز تنگ کرینو۔ اللہ نبی کنا باغ ٹی کھجیک ہم کمو، لیکن الار ہم کتنو مزن۔ جوانو جوانو الار کتنو، ہرادے نیم منس کریرہ، ہمودے 2 کلو، 5 کلو، ای وام تے خلاص کننگ کپرہ۔ حضور صلی اللہ علیہ وسلم پارے، جابر، نی الار تے کل مچ کر، کھوڑ کر سکہ، جنس نہ جنس جتا کر، ای محمد عربی بریوہ دعا خواہوہ۔ الار تے کل مچ کرے، قسم آتے مچ کر، داتے کھوڑ سے، ایتے کھوڑ سے۔ حضور سے تیرہ بسنی، حضرت عمر پہ ای باغ نے پارہ سلوک اسٹا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم باغ ٹی چکر کرے، خدا نا قسم ءِ، ہمو خوشبودار نا پھل آک کہ اوتا خوشبو باغ نا تہٹی اسکا، حضور نا قدم آتا رحمت نا خاطر آن ہموتا خوشبو ہنداخہ تیز مس کہ کلو میٹر اسکان ہمو پھل آتا خوشبو ہناکہ کہ محمد کریم نا رنداک سر مسر۔ حضور نا قدم آک سر مسر۔ ہراتم الار تے تخار، کھوڑ تے تخار، حضور صلی اللہ علیہ وسلم کھوڑ تے زی دعا ءِ خوانا۔ اے اللہ، جابر باوہ غے وا مرے۔ اللہ، یہودی کن جابر بھاز تنگ کرینو۔ اللہ اونا الار تیٹی برکت شا، اونا دا دانہ غاتیٹی برکت شا، تانکہ جابر نا وام خلاص مرے۔ حضور پہ جابر در تینا وامدار تے کل پا بریر۔ اسہ کھوڑ ہندن بسم اللہ کے الار ترسکہ تہ وام تا خلاص مرور۔ اللہ نا غیبی مدد کروئے، اللہ نا روزی ٹی برکت شاغوئے۔ اللہ۔ حضرت جابر انا یہودی تے پارے، ببو، پیڑیو باغ ان خنانن الار افتا و ننے کل ران توار کیسا، و انشاءاللہ کل مسیر کیرہ تینا وام تے پورو کے۔ کنے نما وام تا پرواہ اف، کنا پیغمبر دعا خوانانے، کنا پیغمبر چرینگانے، کنا محبوب تینا دوتے بڑزا کرے رحمت والا، انشاءاللہ کنا الار کٹپسا، نما وام خلاص مرور، کنا الار بچور کن کے، انتئے کہ محمد کریم نا دعا نا برکت بھاز مستی۔ یہودیک بسر مخارہ۔ پائے علاق نا دادو، پائے ہندادو۔ پائے گڑا دا تے ننا وام تے نی امری خلاص کیسہ؟ پائے انشاءاللہ خدا خلاص۔ نا خمانو پائے داخہ پیسہ ءُ کنا، ہمو وخت اس اسہ کھوڑ۔ ایلو یہودی اودے انت تس۔ وام دا کل تینا وام تے پورا کریر۔ او تو وام کن پورا مسر، خلاص مسر، ہنار۔ حضرت جابر پائے خدا نا قسم، ہندا کھوڑ آن کل وام کن پورا مسر، ایلو مچ علاقہ کے بچار، دا کن محمد کریم نا برکت والا دعا ءِ۔ دنو نبی اس ننے ملا۔ اللہ پاک قل ان کنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ غفور دیر بابا، خدا غفور نہیں مرے۔ با امید تخنہ، ننے یقین انشاءاللہ خدا غفور مرے اور خدا رحیم مرے، ننے معاف ہم کیک پر راضی رحم کیک، ہراتم رحم کرے تو جنت۔ ورنہ نا تختہ غاک تخوکو، نا کھٹ آک تخوکو، ہندافتے کل کا۔ اونا سنگت اس کا، ہرا مسیت ٹی تختہ اس خلوس کھٹ نا، نماز خوانتو۔ اوڑے انت مسئلہ شو، آخا با، دا زور ہی موت توار کے۔ ننے داسکا زندگ کرو، ننے کاریم ارے، پدی داسکا بھاز ارے ننے۔ چناک ننے چنکو انتے تینے بلے ارفن دا مسیت ٹی نماز خوانن، بس بے مسیت اف۔ کٹ خنا کے نرا، تختہ خنا کے نرا۔ اسہ زندگی نا لیٹ فہم پورو۔ اگر چنا تے بنو۔ نا باوہ نا بادشاہی نی بچسا۔ حیاتی اللہ نا دوٹی۔ دنیا زیبا ءِ کنا۔ اللہ پہ کنا محبوبا۔ امت نرینہ زالبول آتے پا کہ کنے آن خلبو، کنا بادشاہی بھاز مرونے، ای پورا دنیا نا خواجہ۔ لا تأخذه سنة ولا نوم، نم خاچری خاچپرہ، ای نما خیالداری کیوہ کہ دا انت خواہک، اے انت خواہک، اے انت خواہک، دا مخلوق انت خواہک، دا چنکاک انت خوارہ، دا انت کنے روزی خواہک۔ اللہ پہ مچو دنیا نا مخلوق نا کنفوک ای خدا تنیا۔ ای خاچپرہ تو غم کپہ۔ ای ہندن نما زی آ خیال کیو، نم خاچرے ملائکہ نم حفاظت کیرہ، لیکن اگر ہمو طریقہ خاچرے، شریعت نا مناسبت خاچرے، تو اللہ نا قرآن پائے، والذین یؤمنون والذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ پہ ارٹمیکو نشانی متقی پرہیزگار نا ہندادے کہ او نمازی اس مریک، بے نمازی مفک۔ دا ارٹمیکو نشانی، اخمیکو بابا، ارٹمیکو کہ متقی پرہیزگار قرآن ہرادے فائدہ ایتک، او ہمودے کہ ہرا نماز خوانک۔ ہاں، دا قرآن نا فیصلہ دادے اور نام کنا حال انت۔ نن نماز ءِ تپن، ننے التحیات بفک، ننے رکعت آک بفسہ۔ ریش پیہن مرے، خدا نا خلیس بڑائنگک۔ عمر بندغ نا بھلن مریک نا، او زیادہ خلیک خدا غان کہ موت دے کنا بروک پچھاڑی کنا، اللہ ءِ تینا راضی کیو، لیکن پیرنگا نا حال ہندادے، پیرنگا بھلن نا حال ہندادے کہ اودے داسکان نماز مفک۔ یقیمون الصلاۃ، صلاۃ نماز پارہ پاپسہ۔ اللہ پہ جوانکا بندغ ہمودے، جوانکا زالبول ہمودے، ہرادے قرآن فائدہ ایتک دنیا ٹی، قبر ٹی، قیامت ءِ، اودے نماز پورو کے۔ او نمازی سے بے نمازی سے۔ ومما رزقناہم ینفقون۔ مولانا عبدالحئی تولوک کہ قرآن یاد تا، اللہ نا قرآن پائک، ومما رزقناہم ینفقون۔ اللہ پہ مسلمی کو نشانی ہندا کہ ایتوہ تا، روزی ای ایتوہ تا، بانگا ڈغار غلہ ایتوہ۔ بج خسرے 5 من 100 من ہرفے اللہ پہ دے تسنے، ای نمے ایتوہ۔ چکاک ہم ہندا کنیرہ۔ دان پٹپٹ ارے نا، ٹکریس اس خلق۔ کنا واعظ اس بار بشخندہ پارے، استاد اینو ہنو زار اس شولاٹ، جھرکیک ہزار اسر، اخسر کل کسکر، ای جوان کرے۔ ٹکری تا حال دا۔ زار شاغانے چکا کریر، بلکہ خولم تکن کنور، گلاس کن کنور، ای بخرو گناہ نا کاریم سے، خدا کنا ٹکری۔ دا ظلم اف، نی اللہ نا مخلوق اسس۔ انت اس کنگرہ، ارا عقل ءِ توس نرارہ۔ ارا مس دے بندغ سلیفوس ہکل کوکرو کریسا، او نرارہ چکاک۔ داخہ کنگرہ، ایکا کنگرہ، اوتا روزی بھی خدا ہندا تا لکھا۔ او بھی اللہ کا کنے۔ اللہ نا قرآن پائک، اللہ پائک، "مما رزقناہم ینفقون۔" انت اس کہ نمے تننگ ٹی it, اللہ پائک، جواننگا بندغ ہمودے کہ کنا پن ءِ خرچ کے، کنا پن ءِ باوہ۔ بخیل انگا بندغ خدا ءِ وڑپک۔ روزی تروکا ای خدا اٹ۔ وکأین من دابۃ لا تحمل رزقها اللہ یرزقها وایاکم۔ اللہ پاک چکا تن ارف تو نے دے کنفک پہ اللہ، دوشہ غا تن ارف کہ نے دے کنفک پہ اللہ، مچو دنیا نا ساہدار آتن ارفو، اوتا یقین خدا نا زی اٹ، اوتا کنفوکا ای خدا اٹ۔ چک آتے کنفوا، چوری تیٹی گدوک تا، ہمو چوری تے بھی کنفوا، خواہ غاتا ای کشوہ تا زندہ کیوہ تا، کہوکو خواہ سے اوڑان ساہدار چک کشوہ، چوری کشوہ زندہ کیوہ، ککڑ نا خواہ غاتے اوڑے چافتا ٹی تا، امر خدا اودے جوڑ کیک، چوری تے ہم کشک پیشن، ولدا اوفتے روزی ہم خدا ءِ۔ ولدا ہمو چوری شکاری اس بریک، ککڑ چڑو کرار کے، چوری کل کیرغ نا ڈکر۔ دادے دے سمجھافے کہ دا مصیبت نمے بریک۔ یا دا نما دشمن ءِ، شکاری بار بننگ ٹی کنیک نمے، لمہ تا چڑو کرار کے، چوری کیرغ نا پترینگرا۔ اللہ پائے ای سمجھافے۔ ساہدار ڈھگی چنا خنرہ، اور ہمہ بریرہ پدرہ تیرہ تا، ہمہ خن تے ہڑنگ شروع کیرہ، پین جاگہ غا ہنپسہ، ہمو جاگہ غا تدینگرہ۔ اللہ پائے ای ہنپسہ۔ چنکا چنا بھلو بھلو خنرہ۔ ہمہ ای روزی تخار ہمودے۔ چنکا معصوم ءِ پاٹ کنفوہ، اودے ارا کننگ نا طاقت اف، ای پاٹ آن سیر ایتوہ تا، ہر مخلوق ءِ تینا اندازہ ای خدا روزی ایتوہ۔ تو کنا ایلم آک، کنا دوست احباب آک، نماز آن سوائے زندگی اف، نماز آن سوائے عزت ملپک، نہ دنیا ملک نہ آخرت ملک۔ تینا نماز آتے پورو کبو، اللہ نبی نا طریقہ غا زندگی گدریبو، اللہ نا قرآن تلاوت کبو، خوانبو۔ اگر خوانندہ افرے، استاد آتے ببو، خوانبو، محنت کبو، کم کم خوان سبو، انشاءاللہ قیامت خدا قرآن والا تو نمے واسطہ۔ موبائل آتے بند کبو۔ موبائل آتے بند کبو۔